السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آج میں آپ کو جو دم تلاوت کر کے سنانے لگا ہوں یہ جادوگر اور ان کے جو خادم ہیں جو آگے ان کے کام کرتے ہیں، یعنی جادوگر پیچھے بیٹھتا ہے، جادوگر جن بھی ہو سکتا ہے، جادوگر انسان بھی ہو سکتا ہے، عامل جن بھی ہو سکتا ہے، وہ آگے اپنے خدام کو بھیجتا ہے کام کرنے کے لیے، نقصان پہنچانے کے لیے، آپ کو تکلیف دینے کے لیے، تو وہ بھاگ جائیں گے، جل جائیں گے، ختم ہو جائیں گے۔ یہ ہو نہیں سکتا کہ یہ دم آپ توجہ کے ساتھ سنیں اور وہ یہاں پر آپ کو کوئی تکلیف دیں، آپ کو کوئی نقصان دیں، آپ کے لیے وہ پریشانی کا باعث بنیں، وہ جل جائیں گے، ختم ہو جائیں گے اور دنیا سے ہی چلے جائیں گے۔ یہ اتنا طاقتور اور سٹرانگ دم ہے، اس کو توجہ کے ساتھ سننا ہے آپ نے، اور اس کے ساتھ ساتھ آپ نے یہ کرنا ہے کہ کلونجی لینی ہے اور ہرمن لینا ہے، دونوں کو آپ نے کوئلے لے کر اس کے اوپر رکھنا ہے، یعنی دھونی دینی ہے گھر کے اندر، اور یہ دم آپ نے ساتھ ساتھ سنتے رہنا ہے۔ اللہ کی ذات مہربانی فرما دے گی۔ 2-3 دفعہ اگر دن کے اندر کر لیں تو بہت ہی جلد کنٹرول ہو جائے گا، بہت ہی جلد آپ کی تکلیف رفع ہو جائے گی، آپ کی جو پریشانی ہے وہ ختم ہو جائے گی۔ اگر آپ نے ایک دفعہ بھی سننا ہے تو یہ تواتر کے ساتھ سنتے رہیں اور 21 دن تک اس کو باقاعدہ تسلسل کے ساتھ اور پوری توجہ کے ساتھ یکسوئی کے ساتھ سنتے رہیں، انشاءاللہ اللہ کی ذات مہربانی فرمائے گی۔ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه، بسم الله الرحمن الرحيم ونحاس فلا تنتصران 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 ونحاس فلا تنتصرن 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 ونحاس فلا تنتصرن
يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار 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 ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر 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 يرسل عليكما شواظ من نار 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 ونحاس فلا تنتصر
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم هذه جهنم الذي يكذب بها المجرمون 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 بسم الله الرحمن الرحيم يرسل عليكم أشواظ من نار ونحاس فلا تنتصرون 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 فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواظ من نار ونحاس فلا تنتصرون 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 فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواظ من نار ونحاس فلا تنتصرون يرسل عليكم أشواظ من نار ونحاس فلا تنتصرون يرسل عليكم أشواظ من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد